تے ہسبینڈ صاحب ہوݨی اڄ چھٹی کیتی ہے، تھکے ہوئے کافی ہن، بائیک تاں انہیں چلائی ہے، انہیں ٻاہوݨ والی دا اے حال ہے تے انہیں دا پتہ کیا حال ہوسی۔ میݙی دھی کوں اتنا تھکائے نے، ونڄ کے ستی ہے، ہݨ میں زورے اٹھا کے آئی ہاں۔ تے فرینڈز، اے پتہ ہے کیوں آ ڳئی ہے؟ پچھلی دفعہ آیا ہئی نا گفٹ کھویا، تاں ایں بیچاری کوں میں کیا نہ کھوایا ہئی، تے ایں دفعہ بھیڄے۔ بس کرو، سارے پٹ گھدی ہے۔ میں ویندی پئی امی دے گھر، دیر تھیندی پئی ہے۔ سویرا تاں برقع ہی نہیں لہایا، اٻالی کھڑی آویں ڑی۔ برقع نہیں وی لہایا، اٻالی کھڑی آویں بھئی، امی دے گھر جلدی ڄلوں۔ او مرو کچنال۔ چینل میݙا ہے وچ، میکوں نہیں وے بھریندے، سارا گند بھر رکھدے وے۔ اساں ہݨ گند بݨ ڳئے سے۔ اے میکوں آہدی ہے، ہݨے ہݨے آہدی ہے، تساں وچ گند بھری پئے وے، میکوں تاں بھرو۔ میں کہنی آکھیا، کیا ہے؟ تو گھر نہیں۔ فرینڈز، مغرب دیاں اذاناں شروع تھی ڳئن تے ساݙے گھر لائٹ وی کائنی، اندھیرا زیادہ تھیندا پئے، ہیں واسطے ویڈیو دا اینڈ کریندے پئے ہیں۔ ویڈیو کمپلیٹ تاں کائنی، لیکن ویڈیو دا اینڈ کریندے پئے ہیں، مجبوری ہے۔ اندھیرا ہوسی، اندھیرے اچ ویڈیو بݨسی کائنا تے اݙوں اذاناں وی شروع تھی ڳئن۔ تاں میں منگدی ہاں تہاݙے کولوں اجازت۔ اپݨا خیال رکھا کرو تے میکوں اپݨے دعاواں وچ یاد رکھا کرو۔ اللہ حافظ۔